ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2022-يىل 9-ئاينىڭ 13-كۈنى. بۈگۈن مۇھاكىمە ياكى سىز بىلەن بىز، مېنىڭ ئوتتۇرامدىكى مۇھاكىمە، بۇ ماۋزۇنى بۈگۈن بۇنداق قويمايمىز. بۈگۈن قويۇلىدىغان ماۋزۇ رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئەپەندىگە مۇراجىئەت. ئىككىنچىسى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ ئەپەندىگە مۇراجىئەت. ئاۋۋال بىز پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا مۇراجىئەتنامە ئېلان قىلىمىز، ۋەتەنداشلار. سىز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، 2005-يىللاردا رۇسىيەنىڭ ياكى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ ۋەزىرى بولۇپ تۇرغان يىللاردا، 5-ئاينىڭ 6-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنتى، بۈگۈندىن ئېيتقاندا سابىق پىرېزىدېنتى جورج دابليۇ بۇش لىتۋانىڭ رىگا شەھىرىدە نۇتۇق سۆزلەپ، پۈتۈن دۇنياغا نۇتۇق سۆزلەپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقانلىقىنىڭ قانچىنچى يىللىقى، 50 يىللىقىمۇ؟ شۇ ۋاقىتتا ئېيتقاندا ئۇنتۇپ قالدىم، كەچۈرۈڭلار. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقانلىقىنىڭ قانچە يىللىقىنى تەبرىكلىگەندە، شۇنداق سۆزنى قىلدى ھەم ئەينى ۋاقىتتا شۇ ۋاقىتتىكى سىزگە، يەنى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ ۋەزىرى بولۇپ تۇرغان ۋلادىمىر پۇتىنغا ھەيدەكچىلىك قىلىپ، رۇسىيەنىڭ ئەينى ۋاقىتتىكى ھۆكۈمىتى، يەنى سابىق سوۋېتلار ھۆكۈمىتى ئوتتۇرا ياۋروپا، شەرقىي ياۋروپا يا پۈتۈن ياۋروپا خەلقىگە كەلتۈرگەن بالايىئاپەتلەرنى تارىخىي يوسۇندا خۇلاسىلاپ، بۇ خەلقلەر بۇ دۆلەتلەردىن ئەپۇ سورىشى كېرەك. چۈنكى رۇسىيە ۋە گېرمانىيە ئىككى دۆلەت بىرلىشىپ، بۇ دۆلەتلەرنى ھەم بىر تەرەپتىن تاجاۋۇز قىلىپ، ھەم بىر تەرەپتىن ئۆزىنىڭ بېقىندى دۆلىتىگە ئايلاندۇرۇپ، ئەزدى، ئېكسپلۇئاتاتسىيە قىلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، سىز بۇ تارىختىن ساۋاق ئېلىپ، ياۋروپا خەلقىدىن ئەپۇ سورىشىڭىز كېرەك، دېگەن ۋاقتىدا رۇسىيەنىڭ شۇ ۋاقىتتىكى ۋەزىرى، سابىق ۋەزىرى، بۈگۈن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سابىق پىرېزىدېنت جورج دابليۇ بۇشقا جاۋاب قايتۇرۇپ مۇنداق دېدى: بىز ئەپۇ سورىدۇق. 1989-يىلى 5-ئاينىڭ ئالدىنقى ھەپتىسىدە، بۇ BBC دېگەن ساراڭگۇي مانچىنچى ئاينىڭ مانچىنچى كۈنى دېيىۋەتمىدى مۇشۇ چىسلانى، ئالدىنقى ھەپتىسى بولسا 7 كۈن ئىچىدە، 1989-يىلى 5-ئاينىڭ ئالدىنقى ھەپتىسىدە ھۆكۈمەت نامىدىن بايانات ئېلان قىلىپ، 1938-يىلى رۇسىيە بىلەن گېرمانىيە ئوتتۇرىسىدا تۈزۈلگەن شەرتنامە، رۇس-گېرمان شەرتنامىسى، بۇ ستالىننىڭ شەخسىي ئىشى. ھۆكۈمەت بىلەن، دۆلەت بىلەن، رۇسىيە خەلقى بىلەن مۇناسىۋىتى يوق. دېمەك، بۇ شەرتنامە قانداق شەرتنامە ئىدى، ۋەتەنداش؟ بۇ شەرتنامە بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتنى رۇسىيەگە قارام قىلىپ بېرىش، ستالىنغا قارام قىلىپ بېرىش، پولشانىڭ يېرىمىنى گېرمانىيەگە قارام قىلىپ بېرىش. دېمەك، رۇس-گېرمان شەرتنامىسى بالتىق بويىنى تەقسىم قىلىۋېلىش، ياۋروپانى تەقسىم قىلىۋېلىش بولۇپمۇ، پولشا بۇ دۆلەتنى تەقسىم قىلىۋېلىش ئۈچۈن تۈزۈلگەن شەرتنامە 1938-يىلى بۇ تارىختا، بەلكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ھارپىسىدا، بەلكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ قوزغىلىشىغا سەۋەب بولغان بىردىنبىر سەۋەب رۇس-گېرمان شەرتنامىسىنى نۆۋەتتىكى ياكى شۇ ۋاقىتنىڭ نۆۋىتىدىكى رۇسىيە ھۆكۈمىتى ئېتىراپ قىلىپ، بۇ شەرتنامىنى ستالىننىڭ شەخسىي ئىشى. دۆلەت بىلەن، رۇسىيە خەلقى بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق، دېگەنىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى شۇ ۋاقىتتا بىر نەرسە كەم قېلىپ قالدى. ئۇ نېمە؟ ئەگەر شەرتنامىلارنىڭ ھەممىسىنى بىكار قىلىش رۇسىيە ئۈچۈن كېرەك بولدى، ۋاقىت كەلدى، ئېتىراپ قىلىشىمىز كېرەك ۋە بۇ تاشقى سىياسەتنىڭ تارىخىنى پۈتۈن دۇنياغا تاپشۇرۇشىمىز كېرەك ئىدى، دېيىلىدىغان بولسا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى شۇ ۋاقىتتا رۇسىيە ياكى سوۋېتلار ھۆكۈمىتى رۇس-خىتاي شەرتنامىسىنىمۇ ئاشكارىلىشى كېرەك ئىدى. ستالىننىڭ شەخسىي ئىشى دېيىشى كېرەك ئىدى. مەسىلەن، بىرىنچى قېتىملىق شەرتنامە دەيلى، ئومۇمىي بەش شەرتنامە، بەلكى ئالتە بۈگۈنگىچە شەرتنامە ھەممىسى مەخسۇس ئۇيغۇرىستانغا قارىتىلغان، ئۇيغۇرغا قارىتىلغان، ئۇيغۇرنىڭ دۆلەت قۇرۇش ھوقۇقىنى تارتىۋېلىپ خىتايغا قوشۇپ بېرىش، ئۇيغۇرنىڭ دۆلەت قۇرۇش ھوقۇقىنى تارتىۋېلىپ خىتايغا سېتىپ بېرىش، ئۇيغۇرنىڭ دۆلەت قۇرۇش ھوقۇقىنى مۇنقەرز قىلىپ، خىتايغا چاپلاپ بېرىش ياكى قوشۇپ بېرىش. بىرىنچى قېتىمقى شەرتنامە 1945-يىل 8-ئاينىڭ 14-كۈنى موسكۋادا ئىمزالاندى. ئىككىنچى قېتىملىق شەرتنامە 1950-يىل 2-ئاينىڭ 11-كۈنىدىن 14-كۈنىگىچە موسكۋادا ئىمزالاندى. بىرىنچى قېتىملىق شەرتنامىنى ئىمزالىغۇچىلار رۇسىيە تەرەپ ستالىن، جۇڭگو تەرەپ جاڭ جيېشى، گومىنداڭ پارتىيەسى. ئىككىنچى قېتىملىق شەرتنامىنى ئىمزالىغۇچىلار رۇسىيە تەرەپ ستالىن، جۇڭگو تەرەپ ماۋزېدۇڭ، جۇڭگو كومپارتىيەسى. يەنى خىتاينىڭ ئىككى پارتىيەسى. دەسلەپكىسى گومىنداڭ پارتىيەسى، كېيىنكىسى كوممۇنىست پارتىيەسى ئۇيغۇرىستاننى رۇسىيەنىڭ قولىدىن ئالدى. ستالىننىڭ قولىدىن ئالدى. ستالىن ئۇيغۇرىستاننى خىتايغا قوشۇپ بەردى، خىتايغا سېتىپ بەردى. بۇنىڭ تەكتى يالتا شەرتنامىسى. قاچان؟ 1945-يىلى 2-ئاينىڭ 11-كۈنىدىن 45-يىلغىچە ھازىرقى قىرىمىيە ئۆلكىسىنىڭ يالتا شەھىرىدە، ۋاجارىيە سارىيىدا ئېچىلغان خەلقئارا يالتا كونفېرېنسى ياكى ئىمزالايدىغان خەلقئارا يالتا شەرتنامىسى. بۇ شەرتنامىدا ئوچۇق ئېيتقاندا، قىسقارتىپ ئېيتقاندا، تاشقى موڭغۇلىيەنى رۇسىيەگە بېقىندى قىلىپ بەردى. ئۇيغۇرىستاندا قۇرۇلغان، يېڭىلا قۇرۇلغان ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيەتنى، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى مۇنقەرز قىلىپ خىتايغا قوشۇپ بەردى، خىتايغا چېتىپ بەردى، خىتايغا سېتىپ بەردى. يالتا يىغىنى، يالتا كونفېرېنسى، مانا مۇشۇ كونفېرېنسى ئىدى. 2005-يىلى 5-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جورج بۇش لىتۋانىڭ رىگا شەھىرىدە نۇتۇق سۆزلىگەندە دېدىكى، يالتا يىغىنى، يالتا كونفېرېنسى ئىنتايىن زور تارىخىي خاتالىق ئىدى. تارىخىي خاتالىق ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جورج دابليۇ بۇش رىگا شەھىرىدە، لىتۋانىڭ رىگا شەھىرىدە نۇتۇق سۆزلىگەندە شۇنداق دېدى. بۈگۈن بىز پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بۇ شەرتنامىنى بىكار قىلىپ، ياكى ستالىننىڭ شەخسىي ئىشى دەمسىز، ياكى بىر تارىخىي سۇيىقەست دەمسىز، ياكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ۋەزىيىتى شۇنداق قىلىشقا مەجبۇرلىغان دەمسىز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، سىزگە مۇراجىئەت قىلىمىزكى، ئەمدى ۋاقىت توشتى. توشۇپ ئۆتۈپ كەتتى. 30 يىل ئۆتۈپ كەتتى. شۇ ۋاقىتتا گورباچېۋ بۇ شەرتنامىنى بىكار قىلىشى كېرەك ئىدى. قىلمىدى. 30 يىل ئۆتۈپ كەتتى. بۈگۈن سىزگە نۆۋەت كەلدى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، سىز بۇ شەرتنامىنى بىكار قىلىڭ. ئېلان قىلىڭ. پۈتۈن دۇنياغا ئارخىپنى، بەلكى روسىيەنىڭ ئارخىپخانىسىدا، ھەربىي ئىشلار ئارخىپخانىسىدا، روسىيە بولشېۋىستىك پارتىيىسىنىڭ ئارخىپخانىسىدا، روسىيە تاشقى سىياسەت ياكى دىپلوماتىيە مىنىستىرلىكىنىڭ ئارخىپخانىسىدا سېتىن ساقلىنىۋاتقان ئۇيغۇرىستاننى خىتايغا قوشۇپ بېرىش، ئۇيغۇرىستاننى خىتايغا سېتىپ بېرىشتىن ئىبارەت بۇ ئارخىپنى، بۇ دېلونى دۇنياغا ئېلىپ چىقىڭ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى ئۇيغۇر دۆلىتىنىڭ داھىيسى، ئۇيغۇر دۆلىتىنىڭ نوپۇزى، ئۇيغۇر دۆلىتىنىڭ ئەغداسى، ئۇيغۇر دۆلىتىنىڭ تۈۋرۈكى، داھىيسى ئەخمەتجان قاسىمى باشچىلىقىدىكى دۆلەت باشلىقلىرىنىڭ رۇس بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى شەرتنامە بويىچە قانداق ئۆلتۈرۈلگەنلىكىنى ئايروپىلان ۋەقەسىگە باھانىداپ بۇ دېلونى دۇنياغا ئېلىپ چىقىڭ. سىزگە مۇراجىئەت قىلىمىز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. سىز سەمەرقەنت يىغىنىدا بەلكى بۇنى ئوتتۇرىغا قويۇڭ. سىزگە مۇراجىئەت قىلىمىز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. بۇ دېلولارنى ۋاقتىدا، دەل ۋاقتىدا ئوتتۇرىغا ئېلىپ چىقىڭ. ھازىر قارىغاندا سەمەرقەنت يىغىنى ياكى بىر پۇرسەت، ياكى بىر مەجبۇرىيەت. مەجبۇرلىنىش ئاستىدا قالغان ئىككى دۆلەتنىڭ خەلقئارا جەمئىيەتتىكى يېتىملىك ھالىتىنى ئۆزگەرتىشنىڭ بىردىنبىر قەدىمى ئۇيغۇرىستاننى خىتايغا قانداق قوشۇپ بەردى يالتا يىغىنى. ئۇيغۇرىستاننى خىتايغا قانداق قوشۇپ بەردى ستالىن، جاڭ جيېشى، ستالىن، ماۋزېدۇڭ، موسكۋا سۆھبىتى ۋە موسكۋا شەرتنامىسى ئارقىلىق ئۇيغۇرىستاننى قانداق قوشۇپ بەردى. مانا مۇشۇنى بۈگۈن سىزنىڭ پۈتۈن دۇنياغا ئاشكارىلىشىڭىزنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سىزدىن تەلەپ قىلىمىز ۋە سىزگە مۇراجىئەت قىلىمىز.